السلام علیکم۔ میں تہاݙا اپݨا چاچا ݙکھی، کر ݙیواں ساریاں نوں سکھی۔ اڄ میں کھانا پیاں مالٹا، ٹھیک ہے، اور مالٹا میری بڑی فیورٹ، اتھاں پھلاں دے وچوں ہک ڈش تاں نہ آکھ سڳدا۔ کھاوݨ دے دوران بندہ ڳالھ نہیں کر سڳدا، لہذا میں تہاکوں ایندے بارے ݙسینداں بھئی سارے بھرا جیڑھے کچیاں سبزیاں نن کھاݨے، صحت دا راز جیڑھا ہے نا کچیاں سبزیاں دے، تساں گاجر کھاؤ، مالٹا کھاؤ، اسے طریقے دی مولی کھاؤ اور کھیرے کھاؤ، کچیاں سبزیاں کھادیاں کرو، گھنگلو کچے کھادے کرو، ٹھیک ہے، تہاکوں فائدہ ݙیسن۔ اور ساݙے چینل دا جیڑھا مقصد ہے کہ تہاکوں نویں توں نویں چیز ݙکھاں۔ میری صحت دا راز وی ہک فروٹ ہے، اور کچا فروٹ میں زیادہ کھانا، ٹھیک ہے نا۔ تساں میݙے چینل دے ذریعے نویں توں نویں چیز ݙیکھݨا چاہندے ہو تاں میݙے آوݨ والے ہر ہک، آکھاں بھئی، ویڈیو دے وچ جیڑھا پیغام ہوندا ہے او تہاکوں ملسی۔ تساں میݙے چینل کوں ضرور سبسکرائب کرو، چاچا ݙکھی دے ناں the channel ہے، اور میں لنک وی ݙینا پیاں۔ یوٹیوب تے ویڈیو جیڑھی چڑھسی، میں فیس بک تے لیساں۔ جتنے فیس بک تے میݙے یوزر ہن، میں انہاں کوں ریکویسٹ کریساں کہ میں ویڈیو بݨاوݨی چھوڑ نہیں ݙتی۔ میری جتنیاں ویڈیو ہن، میں ساری دے ساریاں ہݨ اڄ کل یوٹیوب تے چڑھینا پیاں۔ لہذا تہاکوں ریکویسٹ میں کرینا کہ میری جتنی ویڈیو ہن یوٹیوب دیاں، ونڄ کے ݙیکھو تے کمنٹس کرو، تساں سبسکرائبر بݨو میݙے، اور اتھے تساں اچھے توں اچھا ہک میسج تہاکوں ملسی، اور تساں وی اپݨی رائے دا اظہار کرو۔ انشاءاللہ تعالیٰ میں تہاݙے نال مل کے کم کریساں۔ اور جیڑھے بھرا گھر ٻہہ کے یا کوئی بندہ گھر ٻہہ کے کم کرݨا چاہندا ہے، یوٹیوب دے ذریعے پیسے کماوݨا چاہندا ہے، تاں میں اوندی we help کریساں۔ یوٹیوب ہک ایسا پلیٹ فارم ہے کہ اوندے ذریعے تساں بہت کجھ کما سڳدے ہو اور گھر ٻیٹھے وی کم کر سڳدے ہو، اور اچھی ویڈیو بݨاؤ، اچھے میسج ݙیو۔ غلط ویڈیو دا میں کوئی میسج نہ ݙیساں، کیوں جے بعض لوگ ہوندن غلط ویڈیو بݨا کے تے پیسہ کمیندن، اس پیسے دی، اس کمائی تے وی میں لعنت بھیجینا، او حرام ہے۔ جیڑھا بندہ اچھا کم تے اچھا ورک کر ڄاݨدا ہے، میں اس کوں سمجھینا کہ او ساݙا بھرا ہے۔ میں انشاءاللہ تعالیٰ تہاݙی پوری پوری ہیلپ کریساں۔ جتنے وی ساݙے بھیݨ بھرا ݙیکھݨ والے ہن، اساں انہاں the help کرساں۔ اور میݙا نمبر وی ݙتا ہوئے، اور نمبر دے ذریعے میرے نال رابطہ کر سڳدے ہو، واٹس ایپ دے ذریعے وی۔ آن لائن جیڑھا کم ہے نا، سب توں بہتر ہے یوٹیوب دا، فیک نہیں۔ ایہدے تے تساں کم کر سڳدے ہو۔ میں اپݨے کتنے بھراواں دے نال ٻہہ کے ویڈیو وی بݨینا، اور میری ویڈیو دے وچ اگر کوئی غلطیاں ہونیاں تاں میرے کوں پلیز کمنٹس دے وچ ݙس ݙتا کرو، میرا نمبر وی لکھا ہوئے، اوہدے تے تساں میرے کوں ݙس سڳدے ہو۔ لہذا آوݨ والے وقتاں دے وچ میں انشاءاللہ تعالیٰ بہت اچھا کم شروع کرݨا پیاں، اور او تہاݙے واسطے بہتری ہوسی۔ جلد انشاءاللہ تعالیٰ او وی تہاکوں میسج ملݨ والا ہے۔ میں ہک ہک بندے دی آواز بݨ کے آساں، اور میں نہ اڳے کہیں توں ݙراں تے نہ ہݨ ݙرساں۔ میری جیڑھی زندگی ہے او صرف اس وجہ نال نہیں کہ بھئی ہاں جی پیسہ کماوݨ۔ میں چاہنا کہ میرے ملک دے وچ جتنیاں وی آکھاں بھئی ضروریات زندگی دے وچ جیڑھی مسائل ہن، آکھاں انہاں کوں اساں سامݨے آݨا کوشش کرساں۔ اپݨے میانوالی دے لوکاں کوں اے پیغام ݙیساں کہ دشمنیاں توں پرہیز کرن، غلط ایسا قدم نہ اٹھین جس تے آوݨ والی نسل کوں پچھتاوا ہووے۔ کیوں جو بعض لوک اپݨے نوجواناں کوں جناب عالی آہدن، ہاں جی، فلاݨے تیݙے ݙاݙے، فلاݨے تیݙے چاچے، فلاݨے تیݙے پیو، فلاݨے تیݙے بھرا، انہاں قتل و غارت کیتی تے اوہدا بڑا نام بݨا رہیا۔ اے غلط ڳالھ ہے۔ قتل کرݨ والا پورے انسانیت دی قتل دا سمجھ او جرمدار ہے۔ اور آخر بس صلح تھی ویندی ہے، صلح تھی ویندی ہے، ہک دنیاوی طور تے صلح تھیندی ہے، لیکن مصنوعی طریقے نال اللہ پاک اس کوں معاف کݙاہیں نہ کریسی جیڑھا قتل کریندا ہے۔ اور کسے دا حق نہ مارو، بہتر ہے کسے دی کوئی صلح اگر تھیندی پئی تاں صلح کراؤ اور جائز طریقے نال کراؤ تاکہ ݙوہائیں فریقین راضی ہون، تاکہ کل کوں وت دوبارہ جھڳڑا ہووے، تاکہ ایسے طریقے نال صلح کراؤ تاکہ نہ اس تے ڳالھ آوے نہ اس تے ڳالھ آوے۔ اچھا، ٹاپک میں ہک ہور رکھینا کہ مرغاں دے بارے۔ مرغے ساݙے میانوالی دے وچ بہت لوگ رکھیندن اور ساݙی پہچاݨ جیڑھی ہے تقریباً میانوالی دے لوکاں دی مرغاں توں تھیندی ہے تے آکھاں لڑائیاں بھڑائیاں توں دلیر وی ہن۔ بھئی آہدن ݙنے مرغے ساݙے دلیر ہن تے ساݙے نوجوان وی دلیر ہن۔ ساݙی پوری ہݨ کوشش ہوسی کہ مرغاں کوں وی لڑاوݨ دے بارے اساں منع کرساں، اپݨے پاکستان لیول تک آواز اٹھساں۔ اس لڑائی بھڑائی والے جیڑھے چکر ہن، انہاں کوں سزا ݙیوݨی چاہیے کڑی توں کڑی۔ ہاں، انہاں واسطے کوئی ایسا طریقہ استعمال کیتا ونڄے تاکہ مرغاں دے اتے کوئی قلعاں دے اتے اکھاں کوئی نہ کوئی ہک دیگڑی اکھاں چا ٻنھین، یا کوئی ایسی شے ٻنھین تاکہ قلعاں نا نقصان نہ ہو، اموات نہ ہون مرغاں دیاں۔ اور اگر اسی طریقے دے اگر شوق رکھیندے ہن تاں انہاں دا ٹورنامنٹ ہووݨا چاہیدا ہے، انہاں دے اتے پٹیاں ٻنھ کے لڑایا ونڄے۔ ہاں جی، جیڑھا مرغا پوائنٹ ہووݨے چاہیدے ہن، ہنے مارݨا ہے، ہک ریفری ہووݨے چاہیدے ہن، اچھے پوائنٹاں دے ذریعے ہون، لیکن مرغے مرن نہیں۔ اے ہک بہت پیارا پرندہ ہے، اکھاں اس دے نال ظلم ہے اور اس تے اساں بہت سمجھ افسوس زدہ ہاں۔ پہلے میں وی لڑائی رکھن، جیلے پتہ لڳا ہے بھئی اے چیزاں ظلم ہن، جیڑھاں دے گھر مرغے تے کبوتر ہونن، او گھر سکھی نن ہونے۔ اساں اپݨی ہک نظر حد دوڑا گھنو، جیں دے گھر کبوتر تے ککڑ ہوسن، انہاں دے گھر سکون نہ ہوسی۔ ککڑ انہیں شوقیہ جیڑھے رکھیندن تے کبوتر رکھیندن، انہاں دا کوئی او کونی مسئلہ، جیڑھے بازیاں واسطے رکھیندن یا او ظلم کریندن، اس دا مسئلہ زیادہ بݨدا ہے۔ لہذا میرا اے میسج ہے کہ ککڑاں والے بھراواں کوں، کبوتراں والاں کوں، پلیز ظلم نہ کرو۔ قتل و غارت توں پرہیز کرو، کسے نال زیادتی نہ کرو۔ کوئی حق اگر کھانا ہے تاں اس کوں اکھاں بھائی اللہ پاک پچھسی، ٹھیک ہے نا؟ اے میں حقیقت وچ آہدا پیاں، بھئی میں آپ آزمائی ٻیٹھا ہاں، جیڑھا کہیں دا وی حق کھانا ہے، اس تے اللہ تعالیٰ ناراض ہوندا ہے، ٹھیک ہے؟ تساں میرے بھیݨاں بھراؤ، اس چیز کوں زیادہ سے زیادہ شیئر کرو۔ میں آخری اے میسج کریساں، میرے جیں یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، ضرور سبسکرائب کرو۔ چاچا ݙکھی تہاݙی ہر خدمت تے حاضر تھیسی انشاءاللہ تعالیٰ، تہاکوں اچھی توں اچھی ویڈیو بݨا کے ݙیسی۔ میں کوئی ݙیہاڑاں تک انشاءاللہ تعالیٰ اپݨا سیٹ اپ فل تیار کر کے میں اپݨی ٹیم نال ورک کریساں، پورے پاکستان دے ہر علاقے دے وچ ونڄ کے ہر بندے دی آواز بݨ کے آساں۔ انشاءاللہ تعالیٰ اے ݙکھی نہیں، انشاءاللہ تعالیٰ اے سکھی کر کے رکھیسی۔ اوکے، پاکستان زندہ باد۔